بسم اللہ الرحمن الرحیم۔ تختی نمبر 13، تشدید۔ تشدید تشدید کی آواز میں ایک قسم کی سختی ہوتی ہے۔ نون اور میم پر تشدید ہو تو غنہ ہوگا۔ ناک میں تھوڑی دیر آواز کو روکنا غنہ کہلاتا ہے۔ غنہ کی مقدار ایک الف کے برابر ہے، جیسے حمزہ نون زبر ان، نون زبر نا، ان نا، حمزہ نون زبر ان، نون زبر نا، ان نا۔ تشدید والا حرف 2 بار پڑھا جاتا ہے۔ حمزہ با زبر اب۔ سامعین و ناظرین حضرات، الف کو حمزہ پڑھیں گے کیونکہ الف ہمیشہ خالی ہوتا ہے۔ الف ہمیشہ خالی ہوتا ہے۔ عین الف زبر آ، واو الف زبر وا، اس لیے جو الف خالی نہ ہو اس کو حمزہ پڑھیں گے۔ حمزہ با زبر اب، با زبر با، اب با۔ حمزہ با زیر اب، با زبر با، اب با۔ حمزہ با پیش اب، با زبر با، اب با۔ حمزہ با زبر اب، با زیر بی، اب بی۔ حمزہ با زیر اب، با زیر بی، اب بی۔ حمزہ با پیش اب، با زیر بی، اب بی۔ تشدید والا حرف 2 بار پڑھا جاتا ہے۔ اب با، اب با، اب با، اب بی، اب بی، اب بی۔ حمزہ تا زبر ات، تا زبر تا، ات تا۔ حمزہ تا زیر ات، تا زبر تا، ات تا۔ حمزہ تا پیش ات، تا زبر تا، ات تا۔ حمزہ تا زبر ات، تا زیر تی، ات تی۔ حمزہ تا زیر ات، تا زیر تی، ات تی۔ حمزہ تا پیش ات، تا زیر تی، ات تی۔ ات تا، ات تا، ات تا، ات تی، ات تی، ات تی۔ حمزہ جیم زبر اج، جیم زبر جا، اج جا۔ حمزہ جیم زیر اج، جیم زبر جا، اج جا۔ حمزہ جیم پیش اج، جیم زبر جا، اج جا۔ حمزہ جیم زبر اج، جیم زیر جی، اج جی۔ حمزہ جیم زیر اج، جیم زیر جی، اج جی۔ حمزہ جیم پیش اج، جیم زیر جی، اج جی۔ اج جا، اج جا، اج جا، اج جی، اج جی، اج جی۔ حمزہ با زبر اب، با 2 زبر بن، اب بن۔ حمزہ با زیر اب، با 2 زبر بن، اب بن۔ 2 زبر کے ساتھ الف لکھا جاتا ہے، پڑھا نہیں جاتا۔ حمزہ با پیش اب، با 2 زبر بن، اب بن۔ حمزہ با زبر اب، با 2 زیر بن، اب بن۔ حمزہ با زیر اب، با 2 زیر بن، اب بن۔ حمزہ با پیش اب، با 2 زیر بن، اب بن۔ اب بن، اب بن، اب بن، اب بن، اب بن، اب بن۔ با با زبر بب، با 2 پیش بن، بب بن۔ با با زیر بب، با 2 پیش بن، بب بن۔ با با پیش بب، با 2 پیش بن، بب بن۔ تا با زبر تب، با 2 زبر بن، تب بن۔ تا با زیر تب، با 2 زیر بن، تب بن۔ تا با پیش تب، با 2 پیش بن، تب بن۔ بب بن، بب بن، بب بن، تب بن، تب بن،
طب جیم با زبر جب با زبر با جب با جیم با زیر جب با زبر با جب با جیم با پیش جب با زبر با جب با جیم با زبر جب با زیر بی جب بی جیم با زیر جب با زیر بی جب بی جیم با پیش جب با زیر بی جب بی جب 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 جبی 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 فاعین زبر فا عین زبر ع فا فاعین زبر فا عین الف زبر ع فا کاف واو پیش کو واو زیر وی کووی تا واو زبر تو واو الف زبر وا توا سین جیم پیش سج جیم زیر جی سجی عین دال زبر عد دال زبر دا عدا فعا فعا کوی توا سجی عدا حا زواد پیش حض زواد پیش زو حضو حایا زبر حی یا زبر یا حیا عین زبر ع لام یا زبر لی علی یا زبر یا علیا حمزہ یا زیر ای یا الف زبر یا ایا کاف زبر کا ایا کا یا زبر یا زوانون پیش زن یا زن نون پیش نو یظنو سامیم پیش سم میم زبر ما ثم حظو حیا علیا ایاکا یظنو ثم سینیا پیش سوی یا زیری سویی راتا زبر رت سیرت سین عین پیش سوع عین زیر عی سوعی راتا زبر رت سعیرت عین طوا پیش عط طوا زیر تی عطی لام تا زبر لت عطلت لت طلت عطلت رت عیرت سعیرت رت عیرت سیرت سیرت سعرت عطلت